آقا، نه؟ بیز گئدیریک چهاربری کندینه. چاش گلمیریک یولا. هه، بورادا قاباقدا سلاحدان گئده‌جه‌ییک. قاباقدان گئده‌جه‌ییک. یا، ساغ اولاسان. الله سلام. بورا قیرمیزی یول اولور. بلی، قیرمیزی یولدور. یا، یاشا، چوخ ساغ اول. آ، گئدک، اللرینیز آغریماسین. قیرمیزی گل. آی، نئجه‌سیز، یاخشیسینیز؟ دئییر، داغلار منه گل، گل دئسه اورکدن، گلیب ائله بو یئرلرده قالاردیم، قالاردیم. ای، بئله طبیعتله سئوینجیمی، دردیمی، بئله، بئله، ای، بو یئرلرده قالاردیم. آی، قالاردیم، قالاردیم، قادام من آلیم. یاشاداردیم نفسیمده عطرینی، عزیزلردیم گول چیچه‌یین خطرینی. ای، بئله کئچن گونون قیمتینی، قدرینی بیلیب ائله، ای، بو یئرلرده قالاردیم، قالاردیم، قالاردیم. داش آلمالی. داش آلمالیدیر. بورا داش آلمالیدیر. ماشاالله، ماشاالله. گؤزل کند نظره گلیر، آباد یئردیر. ان‌شاءالله کی، سلامت اولاسینیز سیز ده، عزیز داش آلمالیلار، سیز ده سلامت اولون. بیز کندینیزدن ایرتده اولدوق، سیز هئچ بیزی گؤرمه‌دینیز. بیز سیزین کندینیزی گؤردوک. گئدین. آی قیزیم، بیر دقیقه گلین بورا، آی قیزیم، بیر دقیقه گلین بورا. آ، سلام علیکم. بیر دقیقه زحمته سالیم سیزی. نئجه‌سیز؟ یاخشی، یاخشیسینیز ان‌شاءالله کی. یاخشی. بورا هارادیر؟ بورا آلمالیدیر. داش آلمالیدیر. بلی. سیز ده داش آلمالیسینیز. بلی. آها. کئفینیز یاخشیدیر؟ یاخشی. گئدیریک بورادا بیز چاربالیتا، چوخ قالیر؟ 1 ساعات اولار دا، فئیلی. اورادان قالیر. من اؤلوم دئیه‌جه‌یین آز قالیر ها. دوغرودان نه قدر قالیر؟ طبیعی 1 ساعات اولار، نئجه؟ دده وای، ننه وای. دده وای، ننه وای. گئدک. گازدا، گازدا، خوددا. ها، خداحافظ، گئت. گل گئدک. ساغ اولاسان، داش. قشنگ کندینیز وار بورا. بورا گله‌جه‌یم بو گون. گله‌جه‌یم بو گون بورا ان‌شاءالله. دده وای، ننه وای، هله 1 ساعات یولوموز قالیر. الله، قالیر ها. ال قالخیز، ال قالخیز. سلام علیکم. الو قالخیز گؤیه. الو، بئله ائله فیلمین دوشسون. قیزیم، کئفین؟ ساغ اولسون، دوشون گئدین. آی الله، نئجه‌سیز؟ یاخشیسین ان‌شاءالله. نه وار، نه یوخ؟ چوخ قالیریق؟ چوخ، چوخ قالیر. اورادان؟ یوخ، گئدک. نه قدر قالیریق؟ سن دالیمیزدا گل، اورادان. بیز سنینله گئدک. قوی بیز دوشک قاباغا، سیز گلین، هه؟ مسئله‌سی یوخدور. یا الله، کئفینیز؟ ساغ اول، ساغ اول. یازدیم دا، آدینیزی یازدیم. ثبت ائله‌میشم، هه. ثبت ائله‌دیم. بلی، عزیز تاماشاچیلاریمیز، آذربایجان خانیملار واقعاً غیرتلی، ایشله‌ین، چالیشقان اولورلار. چونکی گؤرورسونوز، هامیسی ایلین بو شاختا فصلینده ایشدن گلیرلر. سلام ننه، یورولمایاسینیز. کئفینیز نئجه‌دیر؟ یاخشی، ساغ اولاسین، ساغ اولاسین. الله کؤمک اولسون. سلام علیکم. آی، کئفینیز نئجه‌دیر؟ یاخشی، ان‌شاءالله. ساغ اول، ساغ اول، ساغ اول. بلی. نه گؤزل ده سو گلیر بورادان. نه گؤزل ده سو گلیر بورادان. قوی دوشوم، من اورادا الیمی یویوم. ساخلا. آی، مویون قادا آلیم، ساخلا. ساخلا. ساخلا، ساخلا. دوشوم، ال اوزومو بیر یویوم. غنیمتدیر. اولمادی. سلام علیکم. کئفینیز نئجه‌دیر؟ یورولمایاسینیز، یاخشیسینیز ان‌شاءالله. نه وار؟ سلام ننه، کئفینیز نئجه‌دیر؟ ننه، یاخشیسان؟ ساخلا، اونو ساخلا. ننه، نه جورسن؟ ساخلا، بیر دانیش. کئفینیز یاخشی؟ آی ننه، بیر دقیقه دایان. کئفینیز یاخشیدیر؟ ساغ اولاسان. یورولمایاسینیز؟ هاردان بئله گلیرسینیز؟ قویون ساغماقدان. قویون ساغماقدان. بلی. الله کؤمگینیز اولسون. الله. داش آلمالیسینیز. بلی، بلی. ننه، گله‌جه‌یم کندینیزه ان‌شاءالله. الله شکر، یاز دانیشیم ها، مشهدی سایدی. کیمی ده دانیشدیم، شورازلا دانیشدیم. آه، بیر بئله اوشاغین هامیسی قویون ساغمادان گلیر. هئی، اولار مدرسه اوشاغی. هه، مدرسه‌دن گلیر. بلی. هه، ننه، سلام یئتیر. علیکم. سلام، سلام. آی ساغ اول، آی ساغ اول. یوخ، بیر دفعه منه داش آلمالی‌دیر یا دا داش آلمالی‌یا. هه، باشیوا داش آلمالی‌یا گله‌جه‌یم، عمی. حتماً، ها. حتماً گله‌جه‌یم. خدمتینده. یاشا عمی، گل بیر اؤپوشک گئت. چوخ محبتلی‌دیر بو کیشی، ساغ اولاسان. کئفینیز یاخشی‌دیر؟ یا الله. بونلار هاردان گلیرلر؟ هاردان گلیرسینیز؟ هاردان؟ اوردودان. هاردا؟ گردیشه چیخمیشدیق، بابی. دوغرودان. هارالیسینیز؟ آلمالی‌داشی. آلمالی‌داشیسینیز؟ بلی. سلام، سلام، سلام. آلمالی‌داشی. گل، گل بئله گئدک. گل. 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 سلام علیکم. سلام. کئفین، ماشاءالله. یاخشی. یا، هاردان بئله؟ گل، گل. ماشاءالله، ماشاءالله. ها، ها، ماشاءالله. ها، محبتدیر ها بونلار. گلین، گلین، گلین. گلین بورا، اوشاقلار، گلین. خودو تز آلمیشام ها. خودومدان مواظب اولون، تز آلمیشام بونو. هامینیز داش آلمالی‌نین اوشاغیسینیز؟ آ مدیر، نئجه‌سیز؟ آ مدیر، کئفینیز یاخشی‌دیر؟ آ مدیر، داش آلمالی‌نین اوشاقلاری‌دیر. بلی، بونلار آلمالی. هاردان گلیرلر بونلار بئله؟ بونلار گئتمیشدیک اوردویا، بعضی هوا بیر جور خراب اولدو. یاغیشلیغا دوشدو. بلی، یاغیشلیغا دوشدو، چیخدیق گلدیک. آ، ساغ اولاسینیز اوشاقلار، ان‌شاءالله کندینیزه گله‌جه‌یم سیزین ده. ساغ اول. ساغ اولاسین. نئچه واختی منتظردیلر کی، سیز یالله، یالله، آ مدیر، نئجه‌سیز؟ کئفینیز یاخشی‌دیر، آ مدیر، نئجه‌سیز؟ ساغ اولاسین. ان‌شاءالله داش آلمالی‌نین دا هامیسینا قول وئریر، ان‌شاءالله گله‌جک بو تئزجه. یوخ، بو طرفلره ده گلیر. گله‌جک. کندینیزین مشهد عیسی برزگردن شماره آلمیشام. کندینیزی. آی، ساغ اولاسین، ساغ اولاسین. یاشا، یاشا. آی، یاشا. بیزدن مواظب اول. آی، ساغ اول، آی، ساغ اول. گل گؤروم آدین نه‌دیر سنین؟ گل بورا، گل یوخون. گل بورا، گل. آی، ساغ اول. گولون یاتدیغی یئره به. یاخشی، نه؟ مقید اولدوق دا بیز. ساغ اول. مهربان اوشاقدیلار. ساغ اولاسین. گول آتیردیلار اوشاقلار. دئدیم، آت. ساغ اولاسین. آ مدیر، یورولمایاسینیز. ساغ اولاسین. یاغیش. شالتری قوی آشاغی، یاغیش قشنگ وورسون. به به، به به، دوغرودان به به. دوغرودان به به، هاوا چوخ گؤزلدیر. یاغیشلیقدیر ائشیکده، یاغیش یاغیر. هردن بیر دولو دا دوشور. هر حالدا ان‌شاءالله کی، دولو چوخ ادامه تاپماسین. نییه کی، دولونون چوخ یاغماسی سئله باعث اولار، اکینچیلریمیزه ضرر دَیر. خدایا، خداوندا، بو دولونو یاغیشا دؤندر. آمین. خدایا، خداوندا، حاصیللاریمیزی برکت وئر، آی الله، یازیغیق، الله. الله، بیزی یازیق ائله‌مه، الله. منیم بیر دنه عکسیمی سال دا. اللهین کؤمکلیگی ایله ائله بیل یئتیشیریک داده‌منی‌یه، کنده یئتیشیریک ان‌شاءالله. ساغلیق، سلامتچیلیگی ایله یئتیشه‌جه‌ییک ان‌شاءالله دئیه‌سن. یا الله، ائله بیل بورادا اوت یاندیریبلار. اوت یاندیریبلار بورادا. بیر دوشک. اوت یاندیریبلار. دوشک بیر اوتدا اؤزوموزو قیزیشدیراق بیر. گؤرک. هه، سلام علیکم. آ، نئجه‌سیز؟ اوت یاندیریبسیز گؤرورم، هه؟ نئجه‌سیز؟ نمنه یاندیریرسینیز؟ نمنه یاندیریبسینیز؟ ننه کی؟ ننه، نئجه‌سیز؟ یاخشیسینیز؟ آ، نئجه‌سیز؟ گلین قیزیشین. ننه، نمنه یاندیریرسینیز؟ اوشویوروک ده، گازیمیز، زادیمیز یوخدور. هه، یاخشی، قوی هله من ده بیر قیزیشیم. اؤزومو وئر. یاندیردیق، قیزیشاسینیز دا، یاغدی گؤزل هاوانی. ساغ اول، ساغ اول. ننه، یامان یاغدی ماشاءالله. قشنگ یاغدی ها. گونده یاغار بئله؟ یوخ دا، بو گون یاغدی، سن یاغدیردین. الله، من نه یاغدیردیم؟ آی ننه، من نه چیکاره‌یم؟ الله، الله، الله یاغدیریبدی. سلام علیکم. سلام علیکم. سلام. ننه، بونا ایکی دنه اوزری آتارسان من گئدندن سونرا. هه، آی ساغ اول ننه، آی ساغ اول. هه، مریم، سنه گؤره اوزری سالیب ائله. هه، ساغ اولسون. هله. هه، سنه گؤره ائله ساغ اول، ساغ اولسون، ساغ اولسون. دئدیم، بیر چوخ یاندیرسین. ننه، ننه، ساغ اولاسینیز. هانی بورا کتدیر؟ ائله بورادیر. آخی من بورادا بیر کت گؤرمورم کی. اورا داغدیر، بورا دا داغدیر. بورا داغدیر. هه؟ هه. هه، کند اورادایمیش، هه. هه، کند اورادایمیش. هه. سلام علیکم. کئفینیز نئجه‌دیر؟ شالبای، نئجه‌سیز؟ یاخشیسینیز ان‌شاءالله. کند ده آشاغیدایمیش. یا الله، یا الله. کئفینیز یاخشیدیر؟ نه وار، نه یوخ؟ یا الله، یا الله. هه، ماشاءالله، ماشاءالله. کند ائله اصلی کند آشاغیدایمیش ائله. نئجه‌سیز؟ ها، یاخشیسینیز، احوالینیز یاخشیدیر ان‌شاءالله. نه وار، نه یوخ؟ کئفینیز نئجه‌دیر؟ ساغ اولاسیز. بورادان گئدک، یا بورادان گئدک؟ یا الله. پیاده گئدک، یا ماشینلا گئدک؟ ماشینلا. هه. ماشینلا مینین گئدک قاپییا. سن ماشینلا گئدک قاپییا. یاخ. اؤز ماشینینیزلا. هه، چشم، چشم. او اوشاغین بیر عکسینی گؤتور باخ. او دیققیلی قیزین بیر عکسینی گؤتور باخ. جیققیلی قیزین بیر عکسینی گؤتور. آی ساغ اول. الینده مداد واردی. گل، گل، گل. آی ماشاءالله، آی ماشاءالله، آی ماشاءالله. کئفین یاخشیدیر؟ آی، بونون بیر عکسینی گؤتور، بونون بیر عکسینی گؤتور. نه ده ایستانیب، الله، باخ، ایستانیب نه ده. باش گؤزو تی یاشدیر. یاخشی، عکسینی. آدین نه‌دیر؟ فاطمه. فاطمه خانیمدیر. فاطمه خانیم، درس اوخویسان؟ یوخ، اوخومور. ایندیدن ایسته‌ییر گله‌جکده درس اوخوسون. فیلمین گؤتور، مشه فاطمه. ساغ اولاسان. گلین، گلین، مینین کنده گئدک. عجب‌شهر شهرستانی‌نین قلعه‌چای بخشینه تابع اولان چاربرو کندی‌نین 225 ائوی، 830 نفر جمعیتی وار. کندین حاصیللاری یونجا، بوغدا، آرپا و نوخوددور. بو کندین داغلاری‌نین اؤروشلری اوجالیقلاردا اولدوغو اوچون یاخشی قویونلار بو کندده ساخلاییرلار. کندین اوست-اوسته 7500 قویونو وار. دئمک اولار، کندین ائله اصل گلیر یوللاری قویون ساخلاماقدان اله گلیر. چاربرودان تبریزه قدر آذرشهر مسیری ایله 75 کیلومتر و عجب‌شهر مسیری ایله 125 کیلومتر یولدور. چاربرو کندی‌نین قونشولاری قوزئی طرفدن یایچی، گونئی طرفدن مجارشین، گون‌چیخان طرفدن هرگلان و گون‌باتان طرفدن آلاکوزه و داش‌آلمالی کندیدیر. قویون گلسین، یئسین باخ. عمی، کئفینیز یاخشی؟ قشنگ یاغیش یاغیر، ماشاءالله. اوغلان، سلام علیکم. یا الله، یا الله. احوال شریفیز؟ یاخشیسینیز؟ یا الله. کئفینیز نئجه‌دیر؟ نئجه‌سیز؟ یاخشیسینیز ان‌شاءالله. سلام علیکم، سلام علیکم. آمما هله ایسلاتمیسین بیر دنه. هه، یاخشیدیر. یا الله، یا الله، گل بورا. باخ اورا. بلی، سلام علیکم. بوندان دا کئف اول ائله. ماشاءالله، ماشاءالله، اوشاقلار. کئفینیز یاخشیدیر؟ ساغ اولاسیز. هه، تماشاچیلاریمیز. گلدیک، یئتیشدیک چاربالی کندینه. گلین، گلین. نئجه‌دیر؟ هه، گلدیک دا، گلدیک دا. الله کؤمگینیز اولسون. گلین، گلین، کندین باشی آچسین، گلین. یا الله، دئ. سلام علیکم. سلام آغا، نئجه‌سیز؟ سلام علیکم. یورولمایاسینیز. کئفینیز یاخشیدیر؟ آغا، نئجه‌سیز؟ بونلار هاردان گلیرلر بئله؟ هاردان گلیرلر بونلار؟ بره‌دن گلیر. بره‌دن گلیرسینیز؟ سلام علیکم. کئفینیز؟ هاردان گلیرلر؟ بره‌دن گلیر. بره‌دن گلیرلر، قوی گؤرک. سلام علیکم. ننه، کئفینیز نئجه‌دیر؟ یاخشیسان؟ ننه، گؤرورم خانیملار ائله هره‌سی بیر اولاقلا بیر یئردن گلیرلر. بونلار هاردان گلیرلر؟ بونلار داوار ساغماقدان، چؤلدن. آها، داوار ساغماق. نئچه‌ده گئدیرلر بونلار داوار ساغماغا؟ بونلار سحر تئزدن گئدیرلر، ایندی گلیرلر. نئچه‌ده گئدیبلر؟ بیردن سحر ائله یئیه‌نده 5-ده گئدیرلر. آ، 5-ده گئدیرلر داوار ساغماغا؟ بلی. گئدیرلر، ایندی گلیرلر؟ گئدیرلر، ایندی گلیرلر. بیر یاریم داها ایندی؟ هه، هه، ایندی گلیرلر. 5-دن بیر یاریماجان. چوخ زامان چکیر. ایندی گلیرلر، باخ. بئری‌یه گئتمکدن ننه؟ عؤمور گون وئرسین. فقط خانیملار گئدر قویونو ساغماغینا؟ بلی، ده کیشیسی اولان کیشیسی ده گئدر، یالقیزینین قویونلاری فقط خانیملار ساغیر؟ بلی. آها، ساغ اولاسان، ساغ اولاسان. الله کؤمگینیز اولسون. بلی، عزیز تماشاچیلار. چونکی من ائله گؤروردوم، یولدان دا گلیرلر خانیملار بو جور. ائله هره‌سی بیر دنه بو جور اولاقلارا مینیبلر. گلیرلر. بیلمیردیم، اول دئییردیم، گؤرورسن هاردان گلیرلر، سونرا گؤردوم بئره‌دن گلیرلر. هامیسی بونلارین بئره‌دن گلیر. یول بورداندیر، یول بئله‌دیر. هه، گلین، یول بئله‌دیر. چاربرو کندیندن خدمتینیزه، عزیز تماشاچیلار، بیزله یول بیر اولون. گل، سلام علیکم. حاجی خانیم، کئفینیز نئجه‌دیر؟ سلام، ننه، کئفینیز؟ یاخشیسینیز ان‌شاءالله، نه وار، نه یوخ؟ یورولمایاسینیز؟ سود ساغماقدان گلدینیز بیزه، ائله بیل. نه وار، نه یوخ؟ یامان ائله بیل ایشی چتیندیر. اوغلان، ننه، گلدی بوردا. اوشاقلار، گلین سیز ده آشاغییا دورون، فیلمیمیز دوشسون. ننه، نئچه‌ده گئدیرسینیز سود ساغماغا؟ سحر 9-دا گئدیریک. آها، 9-دان گئدیرسینیز. بلی. اوشاقلار، گلین بورا، فیلمیمیز دوشسون. 9-دا گئدیرسینیز، نئچه‌ده گلیرسینیز بورا؟ بیزیم بهداشتیمیز یوخدور، سویوموز یوخدور. بهداشتینیز یوخدور؟ خیر، یوخوموزدور، یولوموز یوخدور. آها. تک حالی وورماییبدیلار، بو دا زیگیدیک. آها، بهداشتینیز یوخدور؟ خیر، یوخدور. سویوز هاردیر؟ نییه سویوز یوخدور؟ بو دا گلیب، باخ، لوله چکمیرلر ده، او دا گئدیر یئر اویدو. آ، اورادا بوردا. ان‌شاءالله کی، تحویل وئرسینلر. کورلوق چکیریک، باخ. هه؟ بهداشتدان کورلوق چکیریک. بهداشتدان کورلوق چکیرسینیز. بلی، کورلوق چکیریک. ننه، هاردان کورلوق چکیرسینیز، ننه؟ مثلا، اوزاقدیر یولونا گؤره. گلمیرلر ده، هه ده، اوزاقدیرلار، هم ده گلمیرلر. نئچه گوندن گلیرلر، ننه؟ گلمزلر، بیردن بیر آی دا زاددا گلیر. هه؟ آی باشیندا گلیرلر. آی باشیندا. اوندا گلیرلر، فوری گئدیرلر. بیز بله‌دن گئدینجه گئدیرلر، گؤرموروک. بله‌دن نئچه‌ده، بیر یاریم، ایکیده قاییدیرسینیز دا، ائله سیز ائله ایندی قاییدیرسینیز. بلی، هه دا، ایندی گئدرلر اولار، بیز گؤرموروک. ننه، خانیملاردان نئچه‌سی گئدیر بری‌یه؟ چوخ گئدیر، هامیسی گئدیر، ائله هامی گئدر؟ هه. ائله هامی. او اوشاقلار قالار دا، ائله. فقط اوشاقلار قالار ائشیکده. بلی، هامیمیز گئدک ده، ائله. ننه، نمنه‌ینن گئدرسینیز بری‌یه؟ ائششکله، اولاغلا دا گئدک. قاتیرینیز دا اولور؟ بلی ده، گئدک اولاغلا. نه قدر چکیر اورا گئتمک، یئتیشمک؟ چوخ چکر، 2 ساعات چکر ده. 2 ساعات یول گئدرسینیز؟ 1 ساعاتی وار، 2 ساعاتی وار، بلی. آها، یوخ. یوللارینیز اوزاقدیر. ساغ اولاسان، ننه. ننه، سیزین کئفینیز نئجه‌دیر؟ اوشاقلار، کئفینیز یاخشیدیر؟ نه وار، نه یوخ؟ درسده ده اوخویانینیز وار بوردا. ننه، نه جورسوز؟ کئفینیز نه جوردور؟ باجی، کئفینیز یاخشیدیر؟ یورولمایاسینیز؟ ساغ اول. گؤروردوم، بئله‌دن گلیرسینیز، هه؟ بلی، بئله‌دن گلیرم. آی، ساغ اول. ننه، سیزین کئفینیز نئجه‌دیر؟ ساغ اولاسان. ننه، بو بالاجا اوشاق نمنه‌ندیر؟ بو نوه‌مدیر. ماشاءالله، ماشاءالله. آدی نه‌دیر؟ زینبدیر. ماشاءالله، ماشاءالله. گؤرون نه نازلی قیزدیر. بونون بیر عمللی بیر فیلمینی گؤتور. آینن، اونون بیر، آی، ساغ اول. ها. ننه، سیز ده بئری‌یه گئدیرسینیز، یا گئتمزسینیز؟ گلینلر گئدک، من گئتمم. آها، گلینلر ده. بلی. گلینلر هانسیدیر، بوردادیلار؟ خیر، گلمه‌ییبلر هله. گلمه‌ییبلر، بلی. بئره‌ده‌دیرلر. بلی، بئره‌ده. ننه، بئره‌نین ایشی ائله بیل چتین اولور، هه؟ بلی ده، آرالی گئدیرلر، گلنمیرلر. باخ، باجیم، سیز ده گئتمیشسینیز؟ بلی، بیز ده گئتمیشیک. نه قدر گئدیرسینیز اوراجان؟ بیر 2 ساعات چکر، بیر 2 ساعات گئدیرسینیز. بلی. گلمز، 2 ساعات گئتمز، 2 ساعات دا گلمز اولور. اوندا ایشی چتین اولور. سیزین کئفینیز نئجه‌دیر؟ ساغ اول. سن ده بئری‌یه گئتمیشدین؟ خیر. قویون ساغماغا گئتمزسن؟ خیر، گئتمز. آها، یاخشی. بیر دنه عکسیمیزی سالین ننه‌میزگینن. هه، دوشه‌جکدیم یاریغاندان آشاغی. اوغلان، گل اوتور بوردا، تئز، تئز عکسیمیز دوشسون. هه؟ او، باخ بیر اورا. هه. او ساختمانی قئیرینجه بیلدیک بیزیم دریمیز چیخدی، باخ، اولاقدا چکیب، باخ، تؤکموشوک. آها، زادلارین. ترهادیمیز یوخ. ترهادی یوخدور اونا گؤره. بودور، باخ، بو کوچه‌لرله آپارمیش، باخ، اولاقلا آپارمیش. آها، ترهادی دئییر ننه‌میز اولسا، دامداش دوشنده راحاتچیلیقلا اولار. دئییر، کرپیجین اولاغیندا. نئینیه‌ک، ان‌شاءالله ترهاده گلر، بیر عکسیمیزی سالین. ننه، سیزینله عکسیمیزی سالدی، ساغ اولاسینیز، تشکر ائدیرم. بیر دنه ده بئله‌سینی عکسیمیزی سال. بیر دنه بئله سالدینیز، ننه، گذشت گلین. بیر دنه ده بئله سالین. آ، هامینیز بئله باخین، عکسیز دوشسون، قشنگ. ایرابتلی بیر عکسیمیزی سال. آی ساغ اول، من سالماسان دا سال، نه اولاسان. اوشاقلار دا سیز سالدینیز دا، گئنه گلدی. آنلامینی یازسالمیشلار. سالین، قشنگ باخین. عکسیدیر ها، یاخچی عکسیدیر. آمما من بئله دئمه‌لی‌یم کی، بیز بیلدیکلریمه، بلی. چون قاباقجادان سویوموزو تحویل وئرمه‌میشدی اداره‌یه، بیزیم سویوموز بومی ایدی. آها، اؤزونوز. شورانین تحویلینده ایدی. بلی. بیلدیکدن بیز بو فیکره دوشموشوک کی، چون بیر تعداد ایشله‌دی، بیر تعداد قالیر. صرفه‌جویی ائله‌میر، قالیر، معطل اولور. بیلدیکدن بو فیکره دوشموشوک، سویو تحویل وئرک اداره‌یه. آها، لاپ یاخشی. بو یول، او راستادا بیز بیلدیک گلمیشیک. کلی کنتورلاریمیزی قاباقجادان کی واردی، هامیسینی دییشمیشیک. آها. ایندی الان بیر ایکی-اوچ گون بوندان قاباق کی، آقای بخشدارگیل بو دئییرلر، ایندی ده گله‌جکلر خدمتینیزه، ائله اؤزلری ده توضیح وئررلر. ایندی بیز قراردیر، بونلار، الان من دستگاه دانیشیردیم، دونن نمه گتیرم، بونلار قازسینلار، کلی او یئرده کی، لوله‌گذاری اولوناجاق. بلی. ان‌شاءالله لوله‌گذاری اولونسون کی، اعتبار دا واردی کی، دؤولت ده پیش‌قدم‌دیرلر. آها، بیزه، بیزیم سویوموزو تأمین ائله‌سینلر ان‌شاءالله. هر حالدا چون سویو تحویلده دئییلدی، اودور کی، بو جور. بلی، هر حالدا بیزیم بلی، ان‌شاءالله کی، کندین سویو دا تحویلده اولسون، ساعاتلاری اولسون. اداره، به حساب، آب فاضلاب روستایی دا کی، فیکریم بو ایشه یئتیشیر، او جور دئییل. 100 درصد ان‌شاءالله. ائله اولار. گلینلر، بلی، آماده‌دیرلر کی، بو کندین سویونو ییغسینلار، بیر یئره جمع ائله‌سینلر. اگر طرح رادی بو کنده اولماسا، کندده بیر نفر بیر ایش گؤرنمه‌یه‌جک. کوچه‌لریمیز بو جور دار آچلیق، قدیمی دووار. اگر دؤولت بورانین کوچه‌لرینی آچماسا، بورادا هئچ چوخ آدام دایانماز دا، چیخار گئدر. اصل مشکل طرح رادی آچیلسا، بیزیم کندیمیز آبادلاشار. قاباغا گئدر، بؤیویر. ائله اصل مشکل اودور، باخ، محرم. اصل مشکلی طرح رادی‌دیر بیزیم. مسئوللارا دئییم، بو طرح رادی‌یه یئتیشسینلر. عمی، اؤزونوزه راغبسیز، علاقه‌ز وار. بتر علاقه‌میز وار، بتر. طرح رادی بیر جوردور کی، واقعیت دئییرم ها، طرح رادی زورلا. یوخ، زور دئییل. حربه زوربا ایله اولان ایش دئییل. ها، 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 ها. ماشاءالله. وای، وای. ها. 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 ساغ اول. ساغ اول، ساغ اول. ها، گتیریر دستن یاد مشنوبه. ساز گتیریر دستن یاد مشنوبه، باهار گوللریندن تازا کندیمیز. گول چیچک یایران میوه باغلاریم. گول چیچک یایلاغیم، میوه باغلاریم، استقبالین گولور اوزه کندیم، استقبالین گولور اوزه کندیم. نه خوش کئچیر آیین، گونون، ایللرین. نه خوش کئچیر آیین، گونون، ایللرین، عاشیقی‌یم سنی قوران اللرین. آ پامبیق آلتیندا مین گؤیوللرین، گئجه‌م دؤنوب آغ گوندوزه کندیمیز، گئجه‌م دؤنوب آغ گوندوزه کندیمیز، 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 گئجه‌م دؤنوب آغ گوندوزه کندیمیز. هر قاریش تورپاقدان برکت یاغیر، اوغلو محصول ییغیر، قیزی سوس باغیر. هر قاریش تورپاقدان برکت یاغیر، اوغلو محصول ییغیر، قیزی سوس باغیر. چکیرسن آ گونه نئچه روزو، زمستانین دؤنوب یازا کندیم، نه قشنگدیر، نه گؤزلدیر کندیم، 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 نه قشنگدیر، نه گؤزلدیر کندیم. حاجی، سور، سور. هه، چالبای، سن نمنه بویوروردون، اونو بیر شئیده بویور. من دئییرم کی، مشکلیمیز بو مدرسه‌نین راهنمایی زادی یوخدور. اوشاقلاریمیز بیکار قالیب. یات، چؤن اورا دئ، باخ، چؤن اورا دئ. یا، فیکریمیز گئتدی اورا، منیم فیکریم قالدی او. یات، اوشاقلار نمنه‌دیر دئدی؟ اوشاقلاریمیز مدرسه، راهنمایی ولی یوخدور بورادا. آها. بیکار قالیبلار. ایندی اوشاقلاریمیز ایندی بئشه بئش دنه تبه یوخ. یوخدور. بئش دنه تبه. حیاتی زادی پالچیقدا دبه‌لیرلر، زیغا گئدیرلر. آها، یوخ. بو دا منیم اوشاقلار بیکاردیر، بیلدیکدن قالیبلار ائوده. راهنمایی زادی یوخ. راهنمایی مدرسه‌سی ایسته‌ییر یولداشیمیز. دئییر کی، کندین اوشاغی چوخدور. راهنمایی مدرسه‌سی اولسون. ایندی اونو دا جناب آقای بخشداردان سوروشاق گؤروروک، امکانی اولسا اگر، حدینه حسابا یئتیشسه، منطقه‌ده راهنمایی مدرسه‌سی اولار. اوشاقلار، کئفینیز یاخشیدیر؟ یوخ، ائله لازیمدیر. من اؤزوم احساس ائدیرم، لازیمدیر. اوشاق چوخدور بورادا. چوخدور. سلام علیکم. ها، نئجه‌سیز؟ یاخشیسینیز؟ یا الله، سلام اوشاقلار، کئفینیز یاخشیدیر؟ جایزه، سلام علیکم. قیزیم، او گولدور؟ نه‌دیر؟ هه؟ او، نئینیرسن؟ وئریرم سنه. منه وئریرسن گوللری، اوچقونلاری. آی، ساغ اول، قیزیم. آ، اوچقوندور. اوچقوندور. بونلار منطقه‌نی ده دئییرلر بورانین. چاربروتون ده دئییرلر، اوچقونو بتر معروفدور، هه؟ بلی، بلی. هه، معروفدور. بلی، معروفدور. ها، نئجه گؤروم بونو، معروف اولسا گل. گؤرورم بورادان من. گل بو طرفه، گل بو طرفه. سن اؤلمه. بورادان چیخیب اوچقون ائشیگه دئییر معروفدور. چیخارت گؤروم اونلاری. چیخارت ائشیگه. سن اؤلمه. آی، ساغ اول. باریکلا. گتیرمیشم سنه. سن اؤلمه. بیر دنه سن باشا چیخا. گؤز گرک بئله ایشیقلی بیر گؤز اولا. بونون قیرناسیندان چیخمیش ائشیگه، بیلدیم بورادا اوچقون وار. اؤلمه دئییرم ها. خلاصه، ساغ اولاسیز اوشاقلار. خانیم، هه، بو اوشاق دا آدین نه‌دیر؟ فاطمه. فاطمه خانیم، هاردان دردین اوچقونلاری؟ اورادا اولدو، بو تای. دولو دئییل، دوغرودان. بلی، والله. اوغلان، اوچقونلارا ال وورمایین. یاخشی. فاطمه خانیم، اوچقونلاری دررسیز ائله اؤزونوز یئیرسیز، یا ساتارسینیز؟ ساتاریق دا. هاردا آپاریب ساتیرسینیز؟ قارپاقلی. هاردا؟ بازاردا. بازاردا؟ آفرین. آی، سیز ده اوچقون دررسیز؟ اوچقون دررسیز؟ یوخ. آی، تاماشاچیلار. بتر معده‌یه فایدالیدیر. اورادان نه؟ معده‌نی آچیر دا، ایشه دوشور. قشنگ کؤکله‌سن، ما یئسن اولا. ها، من نئینیرم کؤکلدیم؟ کؤکلمک ضررلدیر. اولسون، آج سنه. کؤکلسن، خوش. من گونده 10 ساعات، 12 ساعات پیاده‌روی ائله‌ییرم، ورزش‌های اندامی ائله‌ییرم. او نییه دئدیم سن؟ باخ، گل، اوشاقلار، گئدین، گئدین اوشاقلار. گئدین، گئدین، قشنگ. هم بو جمعیتده اوتورور، اوشاقلار چوخدور. هر کسه راهنمایی لازیمدیر. هر کسه راهنمایی لازیمدیر. اوشاقلار، گئدین، آشاغی گئدین. گئدین، گئدین، گئدین. گئدین، عمی، گئدین، گئدین. گئدین، عمی، معطل ائله‌مه‌یین، گئدین. گئدین، سیز، من ده گلیرم. فقط یئکه وئر، عمی. گئدین، گلین. بلی، عزیز تاماشاچیلاریمیز، چاربرو کندینین ائله اهالیسی ایله باهملیکده کندی گزیردیک کی، ساغ اولسونلار. منطقه‌نین ده محترم بخشیلاری جناب آقای نظری کی، قلعه‌چای بخشی‌نین بخشیلاریدیرلار. زحمت چکدیلر، بو اوزاق کنده تشریف گتیردیلر. کند اوزاق بیر کنددیر، یعنی او جور یاخین بیر کند دئییل کی، ائله، مثلا، یول آغزیندا بو جور بیر کند دئییل. تشکر ائدیریک. هم بیز، هم ده کندین اهالیسی ائله بو باره‌دن کی، گلدیلر، بو منطقه‌نی یاخیندان گؤردولر و بورادا اولان مشکلاتدان ایسته‌ییریک صحبت آچاق کی، گؤرک بونلارین هانگیسی حل اولمالیدیر، هانگیسی قالمالیدیر. اولده بیر نفر، جناب بخشیلار، جناب نظری، ائله بو کندین اهالیسیندن بیری بویوردولار کی، کندین اوشاغی چوخدور. یعنی دوغرودان دا چوخدور، اوشاق چوخدور. دئدیلر، بئش دنه اوشاق، هامیسی بی‌سواد قالیر. بعضیلری گلیرلر، آیری یئرلرده درس اوخویورلار. ایسته‌ییرم ائله کندین اهالیسی بویورسون، بویوراسینیز کی، بورانین آینده‌ده، گله‌جکده بورا بیر راهنمایی مدرسه‌سی اوغلانلار اوچون، قیزلار اوچون اولاجاقدیر یا خئیر، ائله بونلار بئله گئتمه‌لیدیر؟ روستای چهاربروتون، اؤزو کی اشاره ائله‌دینیز، تعداد جمعیتی چوخدور، مثلا، بلی. تعداد دانش‌آموزی چوخدور. بوراجان فقط پنجمه‌جان بونلارین امکان ادامه تحصیللری واردی. بو ایل کی دوره‌ی تحصیلی به اصطلاح عوض اولوب، ششم ابتدایی‌ده اولاجاقدی. بو دانش‌آموزلار ائله بو ایلی ده اؤز کندلرینده درس اوخویاجاقلار. ان‌شاءالله گلن ایل کی، سال، یئددی‌یه آیاق قویاجاقلار. بلی، اول راهنمایی اولاجاقدی سال 92-دان. البته، بلی. 91، 92-نو دا ائله بورادا اوخویاجاقلار. 92، 93-یه ان‌شاءالله بورادا راهنمایی دا دایر اولاجاق. ان‌شاءالله. بس ان‌شاءالله کی، کندین راهنمایی مدرسه‌سی ده 92-دان، یعنی 92-دن او طرفه اولاجاقدیر. بلی. و اوشاقلار ائله 9-اجان ائله بورادا اوخویاجاقلار. ان‌شاءالله. تا نمنه بی‌سواد قالماسینلار. ان‌شاءالله. آمما بیر آیری دوستوموز کندین دهیاریدیر، ایسته‌ییر بیر آیری مشکلی بونلارین دیللریندن ائشیدک. کئفینیز نئجه‌دیر، آ دهیار؟ قوربانام، ساغ اولاسان. یاخشیسینیز ان‌شاءالله. چوخ ساغ اول. نه وار؟ بلی، بیزیم بویورون. عمده‌ترین مشکلیمیز، آ محرم، یولدور. بلی. بهداشتدیر. ائله هامیسینی دئیه‌جکسینیز؟ یوخ، ائله ده. آمما بیرینی دئیین، آی بخشیلار، یادیمیزدا قالماز کی. یولوموز کی، خاکی‌دیر. بلی، تورپاق یولدور. بلی، تورپاق یولدور، بلی. گئدیب گلنمیریک ده، مشکلدور. بلی، تشکر ائدیرم. جناب آقای نظری، بونلارین او یوللاری کی واردی، بیر طرف ائله بیل قلعه‌چایدان گلیر، بیر طرف ده آذرشهردن گلیر. حالا بونلارین گؤیلری اودور کی، ایکی طرفدن ده گلسین. حالا بویوراسینیز کی، آیا بو ایش امکان اولاجاقدیر، یا خیر، ائله بیر طرفدن یوللار اولاجاق، یا خیر، اصلاً یوللار اولمایاجاق. البته، بو کی بیزیم حوزه‌میزه مربوط اولور، بو ایللری 300، بلی، 360 میلیون تومن فعلاً اعتبار تعیین اولوب. 360 میلیون تومن، بلی. ان‌شاءالله 5-10 گونه او دا بو ایزلره، بیلمیرم، گلنده متوجه اولاجاغیق. پیمانکار کارگاهینی تجهیز ائله‌ییب. ماشینلار اورادا. بلی، 360 میلیون تومنله اعتبار تعیین اولوب، بیر ایشلر گؤرولسون. ان‌شاءالله گلن ایل ده آسفالتین فیکرینده اولاجاق. یایچی تا چهاربروت کی، 7 کیلومتر یاریمدیر. البته، آذرشهر مسیریندن ده قدیمدن بونلارین ارتباطلاری واردی. ان‌شاءالله سعییمیز اودور کی، اگر دؤولتین ائله امکاناتی اولسا، ایکی طرفدن ده یول اولسون بونلارا، بونلارین کندلری بن‌بستلیکدن چیخسین. بلی، بیر دنه ده سیز بویوردونوز کی، کندین مشکللریندن. من ایسته‌ییرم او بیریسی مشکلاتی بررسی ائله‌دیک، من عرض ائله‌دیم خدمتینیزه. ایسته‌ییرم آقای بخشلردن بیر دنه قول آلام. بو جاوانلارا بیر دنه ورزشگاه ان‌شاءالله، جای ورزش ائله‌یک. بلی. وایلا دا ان‌شاءالله بازساز ائله‌یک اورا. یاخشی، ورزش. اگر آقای بخشلر. بلی، جان بخشلر ورزشگاه ایسته‌ییرلر بونلار. بلی، بونلارین بیر دنه یئرلری واردی، ان‌شاءالله قول وئریریک. بو راهسازی دستگاهلاری کی گله‌جکلر بورادا ایشله‌سینلر، اونلاردان کؤمکلیک آلاق. بورانین تصحیحینه و او بیریسی حصار چیخیشینا دا ان‌شاءالله اعتبارات دهیاری‌دن یا تربیت بدنی‌دن پیگیری اولوروق کی، بورا بیر قشنگ توپ میدانی اولسون، حداقل اورادا اوینایا بیلسینلر. ان‌شاءالله، ان‌شاءالله. آمما حاجی آقا، بایاقلار اورادا دا صحبت ائله‌دیلر کندین اهالیسیندن کی، دئییردیلر کی، بیزیم او ایچمه‌لی سولار کی واردی، حساب بیر طرفدن قیریلیبدی، بیر آز گئدیر دره‌یه، اورادان سو گتیریرلر. بو باره‌ده بویوراسینیز کی، نئجه اولمالیدیر؟ آقایان شورا و دهیار و معتمدین ده جریاندادیرلار. 4 گون بوندان قاباق بیز ائله بیر اکیپ از رؤسای ادارات بورادا حضوروموز وار ایدی. اورادا صورت‌جلسه ائله‌دیک. ان‌شاءالله بونلار حفاری‌لرین اؤزلری انجام وئرسینلر بعضی یئرلرده. امکانات و لوله و تاسیسات دا کی واردی، اونلاری ان‌شاءالله آب فاضلاب روستایی، تقریباً فیکیر ائله‌ییرم 10 گونه‌جن حل اولار ان‌شاءالله. بلی، چوخ تشکر ائدیرم عزیز دوستلاریمیزدان و جناب آقای نظردن کی، قلعه‌چای شهرینین محترم بخشلریدیر، آمما بورادا دوران دوستلاریمیزدان دا بیر فیلم گؤتورک ده، بئله‌سینه بیر فیلم گؤتورک کی، گؤرسونلر کندین او جماعتی، جمعیت هله نه قدر ده بورادا دوروبلار. بیر آز یولداش بو یانا اول. نئچه نفرلر ده، بلی، بورادا دوروبلار. بیر آز چکیل بو یانا، قورخما، هئچ زاد اولماز. بیر آز چکیل بو یانا، هئچ زاد اولماز. گل بو یانا. ییخیلمازسان. بلی، بیر عده‌سی ده دوروب بورادا، بیر عده‌سی ده اورادادیر. کند، نییه زور اولور؟ آی، ساغ اول. هه، کند جمعیت لحاظیندان الحمدلله یاخشیدیر، ان‌شاءالله کی، گونو گوندن کندلریمیزین هامیسی ائله بئله آباد اولسون.